وہ جانور بھی ہویا نوے گا روپ پتلا تو کیا پڑھ لکھے بندو واسطے دعوت کی وہ جانور بھی ہویا نوے گا روپ پتلا تو کیا ہم جان گئے روپ پتلا روپ بدلا تو کیا ہم جان گئے ہاں روپ بدلا پڑھ لو حضور کا ذکر ہے اے پاگل لوگ مجنوں تے دیوانہ جانور نبی دا جان چم کے بارگاہ رسالت محب وچ اپنی زبان حال نال اے ہوئی اے روپ بدلا روپ بدلا تو کیا ہم جان روپ بدلا